أعزائي التلاميذ المقبلين على الامتحان الجهوي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بمتتبعي القناة، وبالنسبة للمشاهدين الجدد لا تنسوا الاشتراك وتفعيل الجرس للتوصل بكل جديد إن شاء الله تعالى. هذا المقطع هو عبارة عن اختبار لكم في تمكنكم من رواية La Boîte à Merveilles، وهو عبارة عن question et réponse، أسئلة وأجوبة. سأعرض لكم مجموعة من الأسئلة، بعدما يظهر لكم السؤال أنتم ستستحضرون الجواب، ثم سأطلعكم على الجواب، وبالتالي ستقارنون بين الأجوبة التي استحضرتموها والأجوبة الصحيحة، وبالتالي ستعرفون مدى تمكنكم من الرواية. وهذا هو الجزء الأول، ثم سنتبعه بجزء آخر إن شاء الله تعالى، مع أنه سيتم شرح الأسئلة والأجوبة أيضا بالعربية من أجل تبسيط المسألة لكم. فلنبدأ على بركة الله. Question numéro 1. Le titre du roman، يعني عنوان الرواية، c'est La Boîte à Merveilles. Question numéro 2. La date de parution، أي تاريخ الإصدار، c'est en 1954. Question numéro 3. Son auteur، أي كاتب هذه الرواية، c'est أحمد الصفريوي. Question numéro 4. Son genre، يعني النوع ديال الرواية، roman autobiographique، يعني رواية للسيرة الذاتية، الكاتب يحكي لنا عن فترة من حياته. Question 5. Quel genre de littérature، أي نوع من الأدبيات، littérature maghrébine d'expression française، يعني الأدب المغربي بالتعبير الفرنسي. Question numéro 6. Son contexte historique، يعني السياق الزمني للرواية، c'est la colonisation française، يعني أثناء فترة الاستعمار الفرنسي. Question 7. Qui est le narrateur، يعني الراوي ديال الحكاية. عندنا l'auteur هو الذي يكتب الرواية، le narrateur celui qui raconte، اللي تيحكي لنا الرواية. هنا عندنا roman autobiographique تيكون l'auteur et en même temps هو le narrateur، يعني الكاتب تيكون في نفس الوقت هو الراوي. إذا هو سيدي محمد. Question 8. Quel âge a-t-il، يعني في الرواية الفترة اللي كان كيحكي لنا فيها على الحياة ديالو شحال كان في عمره في الرواية. 6 ans. 9. Où se passe la majeure partie des événements، يعني أين كانت تقضى العدد الأكبر من الأحداث، أغلبية الأحداث ما هو المكان الذي كانت تحدث فيه. C'est dans la maison de Dar Chouafa. Question 10. Pourquoi donne-t-on ce nom à cette maison، لماذا يعني هذا المنزل سمي بهذا الاسم ديال دار الشوافة. Dans cette maison habite une voyante de grande réputation، لأنه في هذا المنزل تتسكن واحد شوافة voyante، يعني تتشوف تدعي أنها تتشوف de grande réputation، يعني لديها شهرة كبيرة، ولهذا يعني سمي المنزل عليها بدار الشوافة. Question numéro 11. Où l'enfant passe-t-il ses journées، يعني أين يقضي الطفل أيامه. Il passe ses journées au مسجد، تيقضي الأيام ديالو في المسجد لتحفيظ القرآن. 12. Aime-t-il vraiment l'école coranique، يعني هل كان حقا يحب المدرسة القرآنية. Non, il déteste l'école coranique، لا فقد كان يكره الذهاب إلى مدرسة تحفيظ القرآن. 13. Pourquoi، يعني لماذا كان يكره الذهاب إليها. Il craint les coups des fouets، يعني كان يخاف من ضربات الفقيه. 14. Qu'est-ce qui justifie alors ses progrès à l'école،
يعني ما الذي يفسر ذهابه إلى المدرسة؟ هو لا يحبها ويخاف من ضربات الفقيه ويذهب إليها. لماذا؟ D'abord pour faire plaisir à ses parents pour qu'ils l'aiment davantage من أجل إرضاء والديه ليحبونه أكثر. Puis pour éviter l'enseignante baguette de Conassier وكذلك لتجنب الضرب بتلك العصا. 15. L'enfant a-t-il des amis؟ هل هذا الولد يعني le narrateur سيدي محمد لديه أصدقاء؟ Non, il n'a pas d'amis. لا ليس لديه أصدقاء. Question numéro 16. Pourquoi? Ça veut dire pourquoi n'a pas d'amis. Les enfants et lui n'habitent pas le même univers. يعني الأطفال وهو لا يعيشون في العالم نفسه. يعني كل واحد وعالم خاص به. Question numéro 17. Quel trait de caractère peut-on dégager chez l'enfant؟ يعني ما هي الصفة أو السمة التي يمكننا يعني وصف بها هذا الطفل؟ Le trait de caractère c'est solitaire يعني الانعزالية الوحدة. Pourquoi؟ يعني أي شخص ما عندوش أصدقاء ما تيتواصلش مع الأصدقاء ديالو هذا تيتسمى شخص منعزل. 18. Arrive-t-il à se comprendre avec son entourage؟ يعني واش قدر يفهم نفسه مع l'entourage ديالو يعني المكان الذي يدور حوله؟ Non, il n'arrive pas à se comprendre avec son entourage. 19. Pourquoi? Absence de communication لأنه لا يتواصل ما عندوش أصدقاء وبالتالي مع من سيتواصل. Question numéro 20. Le printemps chez lui, chez qui Sidi Mohamed et sa mère sont-ils invités؟ يعني في فصل الربيع شكون اللي عرض على سيدي محمد يعني le narrateur c'est l'enfant et sa mère. Ils sont invités à passer la journée chez لالا عائشة. لالا عائشة هي اللي عرضت عليهم باش يقضيو عندها اليوم ديالهم. Question numéro 21. Quel problème arrive à مولاي العربي le mari de لالا عائشة؟ يعني ما هو المشكل الذي حصل لمولاي العربي الزوج لالا عائشة الصديقة ديال la mère du narrateur هي اللي عرضت على le narrateur et sa mère. مولاي العربي a été escroqué par son associé عبد القادر يعني مولاي العربي خدعو الصديق ديالو الشريك ديالو في العمل الشريك ديالو عبد القادر يعني نصب عليه. Question numéro 22. Qui a aidé مولاي العربي à relancer son commerce؟ فاش نصب عليه الصديق ديالو هو خسر التجارة ديالو شكون اللي عاونو باش يبدا التجارة ديالو من جديد؟ سي sa femme لالا عائشة. Comment؟ يعني كيف ساعدته؟ Elle a vendu tous ses bijoux. قامت ببيع جميع مجوهراتها. 24. Le frère demande aux élèves de commencer des préparatifs. En quelle occasion؟ يعني الفقيه طلب من التلاميذ بدء الاستعدادات بأية مناسبة. C'est à l'occasion de la fête d'Ashura. بمناسبة عاشوراء. Question 25. Comment les élèves ont-ils réagi à cet événement؟ يعني كيف تفاعل التلاميذ مع هذه الحادثة أو هذا الحدث؟ Les enfants étaient contents يعني كانوا فرحين فاش خبرهم الفقيه ببدء الاستعدادات من أجل عاشوراء. Question numéro 26. Comment s'appelle le voisin qui mort؟ الجار ديال le narrateur اللي مات ماذا كان اسمه؟ Le défunt s'appelle يعني الميت هذا اللي مات s'appelle سيدي محمد بن طاهر. Question 27. Quel effet cette mort a-t-elle sur le narrateur؟ شنو هو التأثير ديال هذا الموت على le narrateur؟ Cette mort a beaucoup affecté le narrateur. أثرت كثير هذا الموت أثر بشكل كبير على الراوي. 28. Qui a acheté les vêtements au narrateur؟ من اشترى الملابس للراوي؟ C'est la mère qui a acheté les vêtements au narrateur. الأم هي التي اشترت له الملابس. 29. Qui lui a acheté les jouets؟ ومن اشترى له الألعاب؟ Le père lui a acheté les jouets. الأب هو الذي اشترى له الألعاب. Question numéro 30. Que décide معلم عبد السلام le père du narrateur d'acheter à sa femme؟
المعلم عبد السلام يعني الأب ديال الراوي ماذا قرر أن يشتري لزوجته؟ Il décide de lui acheter des bijoux. قرر أن يشتري لها مجوهرات. وهكذا نكون قد أنهينا الجزء الأول من الإجابة على أسئلة الرواية de la boîte à merveille. سنتبع إن شاء الله تعالى بجزء آخر يضم مجموعة أخرى من الأسئلة. لا تنسوا الانضمام إلى المجموعة وزيارة الصفحة للتوصل بكل الأخبار الجديدة والمستجدات. أتمنى لكم التوفيق إلى أن ألقاكم في مقطع آخر. أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله وبركاته.